ہفتے کو بنے گی، ہفتے کو انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ ہفتے کو بنے گی۔ باقی جو ہے نا مولوی، یہ تو بناتے ہیں رات کو 12 بجے بنا دیتے ہیں۔ رات کو 12 بجے بھی یہ چاند چاڑھ دیتے ہیں، انہیں بنا دیتے ہیں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ کوشش ہے انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے تو عید بنے گی ہفتے۔ جی، اے تکی سکنے ہو، کندا کچھ بھی نہیں ہے، تے پھر بھی بھائی نعیم کتنے پیسے ہوئی گئے سن؟ 6710۔ ماشاءاللہ جی، 6710 روپیہ جی، اے ترے شاپر نے۔ تو نکے نکے کنسے۔ چلو بڑا دئی اوڑو۔ اے تے لوکاں نے بچے ہونے۔ چلو 5000 والا ایک دئی اوڑے۔ ہاں، پنج دئی چھوڑساں۔ السلام علیکم گائز، پہلا ولاگ، نیو چینل، فیملی ولاگ۔ کوشش کرساں تساں کی پسند آوے کنٹینٹ اساں نا، ٹھیک ہے۔ جو کچھ ڈیلی اساں نی ایکٹیویٹیز ہن، او تساں نال شیئر کرساں۔ نا غریب خانہ، اے اساں، مکی جنہاں چیزاں نال بہت زیادہ پیار ہے، او ہے ماڑے اے پھل۔ بہت زیادہ پیار ہے مکی انہاں نال۔ اے سارے میں خود اپنی، جس طرح ماڑی شوق ہے ماڑا، اس حساب نال جتھے میں جانا آں، ٹریولنگ کرنا آں، جتھے مکی اچھے پودے نظر اچھنے، پھل نظر اچھنے، میں او انہاں کی خریدنے ہو، کرنے ہو، منٹ دیر نہ لانا۔ میں خریدنا آں، پیک کرانا آں تے نال۔ تے ہن تے گھر آلے بھی تنگ آئے ہن، آخن کہ بس کر، ساریاں کندھاں پر تو گملے ہی گملے ٹنگے ہن۔ میں جی، اے ماڑا شوق ہے، مکی اس چیز نال پیار ہے، لگاؤ ہے پودیاں نال۔ چیک کرو۔ ایسے کہ نہیں۔ بڑا گہرا حساب کتاب ہوئی رہیا۔ می شک ہے پہلے تو ہی عیدیاں نا بندوبست ہونا پیا۔ ٹھیک ہے، تیاریاں جناب، اے ساریاں نی عیدی مینج ہونی پی۔ اس نے چ ماڑے کتنے نے؟ تو نکے نکے کنسے۔ چلو بڑا دئی اوڑو۔ اے تے لوکاں نے بچے ہونے۔ چلو 5000 والا ایک دئی اوڑے۔ ہاں، پنج دئی چھوڑساں۔ ہلا چھوڑو اس گلا کی، ماڑا پہلا ولاگ ہے، ٹھیک ہے، تے دعا کرو کہ اللہ تعالیٰ کامیاب کرے۔ اللہ کامیاب کرے، اللہ نے۔ آمین، آمین، آمین۔ اے ماڑے مام جی ہن۔ اللہ کامیاب کرے۔ السلام علیکم سارے بھین بھراواں، تکنے سننے آلے کی جناب، پہلا ولاگ، نیا چینل۔ امید کرنے آں تساں سارے بھین بھرا بھرپور سپورٹ کرسو، تساں بھیناں بھراواں نی سپورٹ چاہینی ہوسی۔ تے انشاءاللہ کوشش کرساں اچھے تو اچھا، بہترین اور فیملی وائز کنٹینٹ دیاں تساں کی۔ اس ٹائم اساں ڈڈیال چوں نکلے آں جی، بہت زیادہ رش، انتہائی رش، کیونکہ عید نی آمد آمد ہے، رمضان رخصت ہونے کی ہے۔ موسم چیک کرو، کتنا پیارا موسم ہے، تقریباً ایک ہفتے تو ایسا ہی موسم ہے، بہت ہی خوبصورت موسم۔ رمضان نا تاں پتہ ہی نہیں چلیا جی۔ تے ہن اس ٹائم ڈڈیال تو اساں نکلے آں تے جائی رہے آں اس وقت اساں زمان چوک نی طرف، کیونکہ ڈڈیال تے تساں گڈی موٹر سائیکل نہیں تاں پارکنگ لوڑنے واسطے بھی تساں کی اج قربانی دینی پینی ہے بہت بڑی۔ تے ہن اساں زمان چوک جائی رہے آں، کچھ چیزاں گھنیاں، لسٹ امی ہوراں بڑی لمبی دئی بھیجی سی، تے اس کی کور کرنے میں کافی ٹائم لگسی۔ پھر اساں جاساں دوئے جنے، میں تے ماڑا پارٹنر جاسی، اساں کوئی ہیئر کٹنگ کرنی ہے۔ اساں جناب میری باربر کولوں ٹائم بھی چائی گھندا، تے او بھی کرنی ہے۔ اس تو بعد ہور کیا سی دوستا؟ ہور کیا کرنا سی؟ ہاں، موٹر سائیکل اساں ایک چھوڑی آئے آں جی، دو موٹر سائیکل سن، ایک موٹر سائیکل چھوڑی اساں چوکے وچ، بہت رش سی۔ تے پارٹنر آخنا جی ماڑے کول نہیں چلنا، تے تساں چلاؤ، تے جس دی وجہ نال مکی اپنا موٹر سائیکل اتھے چھوڑنا پیا، تے پھر اساں اس موٹر سائیکل پر آئے آں۔ تے ہن جلنے آں زمان چوک نی طرف، تے اتھوں کچھ چیزاں گھنساں، اتھوں کی دساں نال نال کیمرے پر ہوسی میرا پارٹنر، تے میں کچھ چیزاں گھنساں، تے جیڑی کوئی کمی بیشی ہوئی نال دسیا بھی، کمنٹ ضرور کری دسیا، تے اپنا چینل سمجھو، انجوائے کرو۔ گائز تکو اساں آئے ساں جناب میری ڈڈیال نے رش تو نسی تے زمان چوک، تے زمان چوک تکی گھنو تساں کتنا رش ہے۔ تساں خود اس تو اندازہ لائی گھنو کہ ڈڈیال کتنا رش ہوسی، کیا حساب کتاب ہوسی۔ ہن اساں بڑے کنفیوز ہوئی گئے آں۔ پارٹنر، اتھے کدھر سائیڈ پر لا کے پیدل جلنے آں۔ کیا خیال ای؟ چلو جی، پارٹنر اس گلے پر ایگری ہوئی گئے۔ اللہ تعالیٰ انہاں نی زندگی لمبی کرے، صحت تندرستی دوے نے۔ لمبیاں لیناں جی، لمبیاں لیناں، گوشتاں نی دکان ہے پر لمبیاں لیناں۔ تکو کیا بنسی؟ اچھا جا گوشت گھنساں۔ میں جتھوں اکثر گھننا ہونا ہے گوشت، اتھے ہی جاساں، کوشش کرساں اتھوں لبھی جائے۔ اے تکی سکنے ہو جی۔ کم کسے کی بھی نہیں اتھے، تے مصروف سارے۔ دنیا نیاں دوڑاں۔ اے لوکاں نے رش۔ نہیں جی، گئے ساں، نہیں چھٹ لگا اتھے۔ تکنے آں، قسمت آزمانے آں، پھری ٹری کسے ہور پاسے۔ اور بڑے دور ہے۔ جدھر سے آئے تھے ادھر کو ہی چلے۔ تکی جو مارکیٹ۔ تو جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ جناب، گوشت بڑا اچھا بنایا، گوشت چیک کروانا پڑے گا انہوں۔ گوشت چیک کرو جی۔ جناب، یہ تکو نا جناب۔ ماشاءاللہ۔ بہت۔ عید نے حوالے نال کیا پیغام دینا چاہسو؟ عید انشاءاللہ تعالیٰ ہفتے کو بنے گی، ہفتے کو انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ۔ انشاءاللہ ہفتے کو بنے گی۔ باقی جو ہے نا مولوی، یہ تو بناتے ہیں، رات کو 12 بجے بنا دیتے ہیں۔ رات کو 12 بجے بھی یہ چاند چاڑھ دیتے ہیں، انہیں بنا دیتے ہیں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ کوشش ہے انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے نا تو عید بنے گی ہفتے کو، انشاءاللہ عید بنے گی، ہفتے کو بنے گی۔ لو جی، عید نا اعلان ہوئی گیا، 2 دن قبل، ہفتے والے دن عید ہے، ٹھیک ہے۔ تے اے جناب میری اپنے اپنے جس جس درزیاں بھجے ہاں، تے گوشت لبھی گیا۔ تے ہن لوڑنا ہے اساں نیکسٹ، مرغا لوڑنا ہے۔ تے پھر اس تو بعد کچھ کریانہ نا سامان۔ مرغے والے کول جلنے آں، پچھنے آں کیا حساب کتاب ہے۔ السلام علیکم۔ صافی گوشت کس طرح کلو؟ صافی گوشت جی، اج نی ریٹ لسٹ چیک کری دسن جناب۔ 550 ہے۔ 550۔ ٹھیک۔ 2 کلو۔ جیڑا زندہ ہے، زندہ ہے نا، 676 روپے۔ صافی گوشت دیو جناب، تکو جی، اے پرائس لسٹ ہے جناب۔ اے اج 29 رمضان نی۔ تے سب تو اچھی گل جیڑی می بھائی ہوراں نی پسند لگی کہ انہاں کوئی بلینڈر نہیں ماریا، چھکا نہیں ماریا، باقاعدہ انہاں ریٹ لسٹ لوڑی ہے۔ تے اس تو بعد پھر انہاں ریٹ لسٹ دسی ہے کہ اے ریٹ ہے، اس نے مطابق دیساں۔ تے 2 کلو گوشت دیو نا جناب، سوہنا جیا۔ جی، تو گائزو، لسٹ جیڑی اساں کی لبھی سی نا، اس نے مطابق تن چیزاں گھننے چ اساں ہن تک کامیاب ہوئے آں۔ تے ٹائم کافی ہوئی گیا، گھروں نکلے ہو، بارش بھی بہت تیز ہوئی گئی ہے۔ تے مڑی تے ہن پھر واپس گھر آلے پاسے کچھ چیزاں اساں اپنے شہر چوں گھنساں، میرا سوہنا شہر ریپر ہے، اتھوں گھنساں۔ تے باقی او وی نالو نال تساں کی اپڈیٹ کرساں۔ اے تکو حیدری کا ہوٹل، مشہور پلیس۔ یہ ہے جی ہماری رائے پور کی روڈ۔ جی چلنے چلنے، پھرنے ٹرنے، موسم انجوائے کرنے، آیا پہنچی ہیں اساں سالیہ گراں نے وچوں وچ، جس کی آخیا جانا جی، یہ ہے مغل آباد اور یہ ہے سالیہ منڈی گجراں۔ اس نے وچوں وچ یہ روڈ ہے، سدھی رائے پور جائی تے کھلسی، تساں کی نالو نال دسنے رہساں۔ تے تساں تکنے بھی جائے، خود بھی تکے، ماڑی گلاں پر یقین نہ کرے، خود بھی تکے۔ ویل گائز، فائنلی رائے پور انٹری، اے چیک کرو، ماشاءاللہ، یہ ہے ہمارا رائے پور۔ تے گائز، اے آئی گیا سمیانی سٹور۔ اے تکی سکنے ہو، اے تکی سکنے ہو تساں۔ السلام علیکم۔ نعیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اور سنائیں، صحت طبیعت کیسے ہیں؟ رمضان کیسا جا رہا ہے؟ بہت اچھا جا رہا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زاہد بھائی، کیا حال ہے؟ السلام علیکم، کیسے ہیں؟ اور سنائیں، رمضان کیسا جا رہا ہے؟ اللہ کا شکر۔ اور خان جی کیسے ہیں؟ سنگے نور، رمضان تا خیر؟ بہت مزے والا۔ بہت مزے والا۔ موسم کیسا ہے؟ موسم بھی بہت بہترین۔ ہاں، ڈیرا خستہ موسم نا تھا۔ ہائے، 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 ہائے۔ اچھا، تے گائز، اے تاں گھنن لگے، جس طرح تساں کہ اساں صبح نے بانے پے آں کہ نعیم بھائی کول جلنا ہے، نعیم بھائی کول جلنا ہے۔ تے 11 بجے نکلے ساں تے 3:30 ہون لگے۔ ہن اساں پہنچے نعیم بھائی کول۔ تے اے نے اساں نے مشہور نعیم بھائی، ٹھیک ہے۔ تے باقی بندیاں لئی بہت ساریاں اپنی اپنی رائے ہونی، اپنے اپنے جناب میری سجیشن ہونی، لیکن میں یہ سجیسٹ کرنا لوکل عوام کی بھی کہ نعیم بھائی بہت اچھے ہیں، نیچر نے بھی، ٹھیک ہے، ماشاءاللہ بہت اچھی طبیعت انہاں نی، دواں بھراواں نی، تے بہت محنتی، تے بہت ہی پنچول اپنے کماں نال، بہت ہی آنیسٹ تے دیانتدار۔ اللہ تعالیٰ انہاں کی ترقی دوے، اللہ تعالیٰ مزید انہاں کی کامیابیاں دوے۔ اساں نی تے انہاں واسطے دعا ہی ہے، تے تساں بھی سارے انہاں واسطے دعا کرو۔ نعیم بھائی، اے ذرا جناب میری ٹائم تھوڑا شارٹ ہے۔ جی۔ تے اے لسٹ مکانی ہے، مہربانی۔ جی۔ جی، اے تکی سکنے ہو، گھندا کچھ بھی نہیں ہے، تے پھر بھی بھائی نعیم کتنے پیسے ہوئی گئے سن؟ 6710۔ ماشاءاللہ جی، 6710 روپیہ جی۔ اے ترے شاپر، مطلب اے ادھا جا پیاز ہے، ٹھیک ہے، ایک اے شاپر ہے، تے ایک شاپر اگے نکے کھڑیا باہر، تے انشاءاللہ 6000 ہوئی گیا، ماشاءاللہ، الحمدللہ۔ تے باقی تکو کیا قرعہ اندازی نکلنی ہے، یہ ہن کہ جتنا بھی ہویا نظام، یہ پھر کرنے آں گھر جائی تے کوئی چیک اینڈ بیلنس۔ جی بھائی نعیم آخنے جی میں گھر جانا چاہنا، گھر انہاں نے سمانی ہے، اس ٹائم ریپر بیٹھے نے۔ تے اے عینک ہے جناب، انہاں آخیا جی کہ عینک میکی چاہی نی ہے، اے میں لائی تے جاساں تے عید نے دوئے دن تساں کی انشاءاللہ واپس لبسی۔ تے تکی کنو عید نے دوئے دن وی ماڑا ولاگ اچسی، تے میں ضرور اچساں اتھے کوئی نہ کوئی چیز گھننے واسطے، ہور کچھ نہیں، سگریٹ تماکو گھننے واسطے ضرور اچساں۔ تے اے عینک گائز تساں اس چیز نے گواہ ہو۔ ہیلو نعیم بھائی۔ ساری شاپنگ کری تے اساں گھر پہنچی آئے ہاں، ٹھیک ہے۔ بڑا ٹف ڈے سی، بہت مشکل، بہت سارا رش سی، جڑا کہ اساں تساں کی نال نال دسیا۔ تے ہن گھر آئے ہاں، تے تھوڑا ریسٹ کرساں، تے انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی اچھے تو اچھا کنٹینٹ دیاں۔ ڈیلی ولاگز۔ فائنلی گائز، گھر پہنچی آیا۔ تے کافی ٹف سی، بہت زیادہ رش سی، جڑا تساں کی نال نال دسیا۔ تے بہت ساری چیزاں کی کور کرنے کی کوشش کیتی۔ کچھ چیزاں اگر رہ بھی گئیاں تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ کوشش کرساں کور کراں۔ تے امید ہے کہ تساں کی ولاگ پسند ایسی۔ تے اج نے ولاگ وچ تساں کولوں اجازت چاہساں۔ تے نیکسٹ ولاگ نال دوبارہ بہت جلد ملساں۔ چینل کی سبسکرائب کرو تے شیئر کرو۔ ریکویسٹ ہے تساں نی اس محبت نی وجہ نال، تساں نی اس خلوص نی، پیار نی وجہ نال اگر تساں کی ولاگ پسند اچھنا آیا تے بہت شکریہ، بہت مہربانی ہوسی۔ تے انشاءاللہ ملنے ہیں نیکسٹ ولاگ نال۔ اپنا خیال رکھو، اپنے آس پاس نے ماحول کی صاف ستھرا رکھو، یہی ماڑا میسج ہے تے یہی ماڑی اپنی بھی کوشش ہے۔